عمرڪوٽ ۾ مينهن چوري ڪيس، ڪنري پوليس جي ڪارروائي، جوابدار گرفتار. عمرڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي doctor M Lal Waghani, divisional bureau chief Umerkot. Sufi ٿاڻي جي حد ۾ ڳوٺ احمد هاليپوٽو ديهه ٻاويهين هيرل مان چوري ٿيل مينهن جي نشاندهي ڪنري ٿاڻي جي حد ۾ ٿيڻ تي پوليس فوري ڪارروائي ڪندي مينهن هٿ ڪري ورتي آهي. S H O Kunri Iftikhar Ahmed Bajwa جي اڳواڻي ۾ پوليس ٽيم ڪارروائي ڪندي سوزوڪي گاڏي سميت ٻن جوابدارن کي گرفتار ڪري ورتو. پوليس جوابدارن کي ڪنري ٿاڻي تي آندو جتان وڌيڪ قانوني ڪارروائي لاء کين صوفي ٿاڻي جي حد صوفي ٿاڻي جي پوليس حوالي ڪيو ويو. صوفي ٿاڻي تي جوابدارن کان پڇا ڳاڇا بعد قانوني ڪارروائي عمل ۾ آندي ويندي ۽ انهن خلاف ڪيس به داخل ڪيو ويندو.